بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ ساݙا موڈ بݨ ڳیا، اساں کہ دوستاں کوں اپݨا ہک ݙوہڑا تے ہک غزل پیش کروں۔ توجہ چاہسوں۔ دل والیں دے دل روندے ہن، تھک ڳئن طبیب شہر دے۔ دل والیں دے دل روندے ہن، تھک ڳئن طبیب شہر دے۔ ول آوے ڈھولا جاڳ پوون، متاں یار نصیب شہر دے۔ اوندے باجھوں حال ہلاک ݙسے، ہن حال عجیب شہر دے۔ کیڑھے حال اچ ساغر جیندے ہیں، اساں لوک غریب شہر دے۔ اور ہک غزل، اساں کہیں دی ڄاݨ سنڄاݨ اچ کینی آئے۔ اساں کہیں دی ڄاݨ سنڄاݨ اچ کینی آئے، حالی اساں سنبھل واݨ اچ کینی آئے۔ ساکوں ویہہ منہ تار غریبی قید رکھے، او وی ساݙے اڄڑے بھاݨ تے کینی آئے۔ اور جئیں ݙینہہ دے اوں ماݨ تروڑے ہن ساݙے، جئیں ݙینہہ دے اوں ماݨ تروڑے ہن ساݙے، اساں وت کئی ماݨ دے ماݨ اچ کینی آئے۔ بلھے شاہ دے ہتھ دا چمٹا آہدا ہا، بلھے شاہ دے ہتھ دا چمٹا آہدا ہا، دوزخی ہن جیڑھے عشق دے گھاݨ اچ کینی آئے۔ اساں ساغر تیر تاں ہاسے لوہے دے، اساں اڄ تئیں یار کماݨ اچ کینی آئے۔ حالی اساں سنبھل واݨ اچ کینی آئے۔ اور اوندے بعد چپ ہے، اوندی یاد چپ ہے۔ اوندے بعد چپ ہے، اوندی یاد چپ ہے۔ دل کوں کیا تھئے، برباد چپ ہے۔ میݙے شعر چپ ہن، اوندی داد چپ ہے۔